ہمے سرپدی بدے کہ بلوچ ءَ را چون خیال ات کہ وتی سیاسی پجارے بداری یا ملکی ءِ واہند بہ بی، اے خان ءِ پدا حکومت ءِ سسٹم چون بوتگاں، مطلب ایشی معاشی سسٹم یا کہ آدگہ حکومتی سسٹم؟ تو نوں ما کہ ادا ترا گپ جناں، خان ءِ کہ 1666 ءَ ہمودا کہ کم بو، تو اے انچو پہ ہمودا پہوال اتاں، اے ہم پہوال اتاں، بلے ایشیں کہ ہر قبیلے ءَ وتی قبیلے ءَ را داشتگ و خان آیانی برزا ات۔ تو اے ادا نوں خان ءَ کہ چون داشتش سرداری ءَ را، اے آیانی بالکل پریمیٹیو سرداری ءَ۔ بالکل آ دور ءَ تنگی آیاں ہچ جاگہ ادا نوں دور باز اتاں، مغلانی دور ات، ادا کہ استے، آ تئی ایرانیانی دور ات، آیانی ایشانی سرا چون اتاں، لیکن اے تک تبدیل نہ بوتگ اتاں۔ اے بالکل ہما دور ءَ وتی ڈولا تو ہما پہوالانی ایشانی قبیلہ تنیگہ چلگائیں ہمایا۔ نوں اے کہ پدا نوں من ترا کم ہے کہ ایشا کٹ کنی پرچہ کہ ٹائم ءِ مسئلہ ہم بی۔ ما نوں انگریز کہ نا۔ نوں انگریز کہ ترا انگریز ءِ حوالے ءَ نوں من ترا ادا گوشیں کہ ادا خان چنت بوتاں تاکہ ادا دو جاگہ یا دو بہر ما ایشانا کریں۔ اولی ادا خان ءِ کہ استیں مہراب خان ءَ شروع کن۔ اے روتیں، چہ مہراب خان ءَ ایشرا شروع کنت و پدا روتیں دیما یک دورے بی خانانی۔ و دومی دورا کہ استیں چہ مہراب خان ءَ بگرے تاکہ پاکستان ءِ جوڑ بوگ ءَ بی۔ بدقسمتی یا خوش قسمتی نوں ایشانی سرا چم کپت انگریز ءِ۔ نوں انگریز ءِ چم اصلا ادا نہ کپت، انگریز ءِ چم کپت افغانستان ءَ۔ انگریز ءَ چارت کہ افغانستان ءِ راہ کہ استیں گوں سینٹرل ایشیا، وسط ایشیا ءَ کہ آئی چم سک اَں، آ نیمگا روس ایں، روس دیما پیداک ایں، اگر روس آت افغانستان ءَ، گڑا اے دیما کنزی تو پہ دریا ءَ کئے، پہ گرمیں آپ ءَ کئے۔ پمیشا ایشیا جہد کو انگریزا یا کوشش کو ہمے کہ آئی ءَ افغانستان ءَ گوں وتی تعلقات پیدا کنگ ءِ کوشش کو۔ اے ہمے سال ءَ 1939 ءَ ایشی کرا یک بادشاہ، افغانستان ءِ بادشاہ ایشی کرا پناہ گپتگ ات، سکر ءَ داشتگ ات ایشرا اور ایشرا داشتگ ات کہ من رئین و جنگ کنین و ترا پدا اودا نادینی اتنے سرا، تخت ءِ سرا۔ تو ایشی ءَ چو بو کہ ایشاں ہمدا ایشی ءَ شروع کو، ایشی کار چن دریا سندھ آئی مزنیں مدد ات، پرچہ فوجانی برگا، چنانی سامانانی برگا اے دریا استعمال بو۔ ایشاں پدا دیما شتن کہ ما چہ کابل ءَ قندہار ءَ رئیں۔ کابل ءَ اودا کسیں پنجابیانی حکومت ات، رنجیت سنگھ ءِ حکومت ات۔ تو کابل ءَ ساری، جی، جی، افغانستان ءَ کابل ءَ تک رنجیت سنگھ ءِ حاکمی ات۔ اے کابل والا یا ساری ءَ ہاں کو کہ تو بیا من ترا چہ چنا اے تئی ہمے کہ مرچاں ہمے راہ ایں کابل ءِ نیمگا، آ نیمگا روت ایں۔ ہمے راہ ءَ لیکن اودا کہ شو ایشی ءَ دعوتے دات، شریں دعوتے دات، چن انگریز ءَ را گوں آئی ءِ فوج ءَ و گوں مردم آئی ءِ فوج ءَ گون ات۔ جی، پدا آرگ سی ما معذرت کنی، من ترا چے راہ ءَ کابل ءَ رئیگ ءَ نیلیں۔ آ ناراض بو، بلے آئی ناراضگی ءَ گوں دگہ یک مسئلہ بو کہ راہ ءِ نیمگ ءَ آئی ءَ راہ ءَ را بند کو، نوں چون بروتیں افغانستان ءَ۔ نوں ایشی ءَ وتی مردم دیم داتاں، خان مہراب خان ءَ ریکویسٹ کو کہ منی فوجان ءَ چمدا راہ ءَ بگوازین، منا یلہ دے کہ من چہ بولان ءَ گوزیں و پدا رئیں قندہار ءَ۔ ادا نوں بدقسمتی ایں، یکے خان ءَ را مخالف باز است و یکے ایش ایں کہ مئے وتی مردم باز لالچ ہم است ات ایشان ءَ۔ تو آ انگریز ءِ مردم یلہ ات، آیاں درائیں لالچان ہم دات، ایشان ءَ دات کہ شمارا ما زر دیں، ادا جاگہ دیں، فلانا کنیں، نوکری دیں۔ تو ہمے زرانی لالچا ایشاں خان ءَ گوشت شر ما اجازت دے یک ڈولے، حالانکہ آئی ءِ وسا نہ ات، بلے تو زانے کہ آئی یلہ دیگ ءِ مانا ایشا، آئی فوجانی یلہ دیگ و ہشتر ءِ گرگ دے، ہشتر باقاعدہ بیگار کو دات نا، و پدا آیانی خوراک دات۔ خان ءَ سرا کرتاں۔ ہمے بولان پاس ءَ کہ استاں، بلوچاں داشتاں۔ لہتیں مردم مخالفت کہ انگریز ادا نیلن رہگا۔ ادا چوہیں جنگے بو، بلے ایشیں کہ پدا خان ءِ وتی اثر ات، خان ءِ نوں ادا انگریز ناراض بو، آئی ءَ گو کہ اے منا خان ءَ دھوکہ داتا، منا گوشتگے برو، بلے منی سرا پدا حملہ ئے کنائینتا۔ بس ایشی وتی فوجانی راہ ءَ را بدل کو، دیما چہ چنا رہگا، چہ پشینا، چہ آ نیمگا، چہ آ دیما چمن ءَ آ نیمگ ءَ رئیگ ءِ بدل ءَ آ سیدھا پدا آتک کلات ءَ۔ کلات ءَ ایشی ءَ تو ڈائریکٹ کسے مہراب خان سرا، کلات ءِ سرا ہمے کہ ما شما راہ ءَ گوستگیں اگاں کلاتے است ات، ہمے کلات ءِ سرا حملہ کو انگریز ءَ۔ ہمے بو، ہمے ایشی ءَ مہراب خان کشگ بو، آئی مردم بازینے کشگ بو، فوج ءِ باز مردم کشگ بوتاں، باز گرگ بوتاں۔ ایشی ءَ پدا وتی یک مردمے ادا انگریزے نادینت چند روچے واسطہ اور پدا دگرے آرا، بلے دگہ پدا آئی ءَ سردار یکے خان ءِ یک مردماں یکے جوڑ کو، بلے وت پدا دیما کنزت۔ وت شت کندہارا، کندہارا پترت، کندہارا شاہ شجاع گونا تخت گپت، امیر دوست محمد ءَ گلینت چودا، شاہ شجاع تخت سرا نادینت، شاہ ءَ را کہ استیں یلہ دات و آئی نوں واپس آت، بلے آئی قسمت ءَ بچار کہ واپس کہ آت اودا، ادا نوں پٹھاناں غیرت کو۔ پٹھاناں ہنچو غیرت کو کہ آئی درہائیں لشکر ءَ را درستیں مردماناں کشتاں واپسی ءَ۔ تو ایشی ءَ اے فیصلہ ہمدا کہ ادا انگریز آت کہ ایشی دو سے جنگ کہ کن نوں ادا مضبوط بو، نوں افغانستان ءَ را گوشی کہ تو گڑا وتی لکیر ءَ بکش۔ نوں اے لکیر ءِ کشگ ءَ، ہاں، یک و اے لکیرے بو نا۔ اے چہ کوہ ملک سیاہ ءَ شروع بیت تفتان ءِ کرا و روت انت تاکہ چمن ءَ، ٹھیک ہے، مئے بلوچ سرحد ءَ۔ آ دیما پدا پشتون ئیگ انت، آ پدا اودا رو، آ را گوشاں ڈیورانڈ لائن، ایشرا گوشاں میک موہان لائن۔ اچھا، نوں آ یک قسمے ءَ اے بو کہ یک ہمے دورانا اے مردم رہگا اتاں، وتی ٹیلیفون لائن ءَ کشگا اتاں چہ دہلی ءَ، چہ دہلی نہ، چہ بمبئی ءَ یک لائن ءَ کشگا اتاں، ایشرا برگا اتاں پہ بحرین، بحرین و دیما پدا کولمبو، آ دیما پدا پہ برطانیہ۔ تو اے کہ ہمدا کہ استاں بیلے کرا رساں پدا دیما بلوچانی علاقہ ءَ اے دیست کہ بلوچ ورتا مڑتگاں۔ ہمے جاگہ آیاں گوشتہ کہ مارا اجازت بدے، آئی گوشتہ اے جاگہ منی، آئی گوشتہ منی، آئی گوشتہ زرا منا بدے، آئی گوشتہ منا بدے۔ تو ہمے ڈولیں جنگ و جدلے بوتا کہ ایشاں آخیرا فیصلہ کرتا کہ ہر سردار ءَ را ٹکرے ٹکرے جاگہ ما زراں دیاں۔ تو ہاں، نوں دو گز قصہ ادا بو۔ یکے وہ سردار نالائق ہیں کہ وہ ترا اصل آیانا گوشتے چار مردم تئی داراں، آرا گوشتے تئی داراں، آئی دور لہتے دیاں۔ بلے دومی گپ اش ات کہ آیانا ادا معلوم بو کہ شاہ ایران ادا قوت ہم کمزور ہیں، ادا خان کلات ہم کمزور ہیں۔ آ وہ منی نیمگا نہ آیاں، آ وہ گپ نہ جنن کہ سرحد میگ انت تو گوں سرداراں پرچہ فیصلہ کن۔ آئی دا کمزوری آرا دیست مئے بلوچ ءِ گرا۔ ٹھیک ہے نا؟ وقتی کہ ٹیلیفون ءِ عمل ختم بو، ہما مرد کہ آئی نام انت گولڈ سمتھ، آ کرنل گولڈ سمتھ کہ استیں ہمیشی انچارج ات، تو انگریز ءَ ایشرا ہمے اسائنمنٹ دا کہ نوں چہ اے سرحد ءَ، ایران ءِ سرحد ءَ بگر تاکہ پدا برو پہ بلوچستان ءُ افغانستان، اے سرحد ءَ ہم تو بکن۔ ایشرا ایشاں پدا اسائنمنٹ دا۔ پچہ آئی ءَ وفاداری اش دی، آئی لائقی اش دی، آئی ءَ کہ اودا آئی ءَ سرداراناں ٹہینتا، ادا ہم ٹہینیت۔ تو ہنچو بو، ادا بازیں جاگہ ایران ءَ کلیم کو، پدا باز جاگہ ایشیں۔ نوں مستریں گپ ایش کہ ادا دستخط کہ کرتن گولڈ سمتھ ءَ، گوں انگریز ءَ دستخط کہ گوں خان کلات ءَ نہ کرتے کہ من تئی علاقے ءَ را من بہر کرتا۔ خان کلات شت تے سینا درت۔ اچھا، ہمیں بس انگریزاں وہاں اے دوئیں لائنانی کشگ ءِ، لکیرانی کشگ ءِ ٹیم ءَ گوں انگریزاں دستخط کو؟ ہاں، نا، ایشاں دستخط دو نا، لائن ءِ کہ دستخط دی، معاہدہ۔ تو انگریز ءَ ادا ہچ نیست، انگریز و انچو یک چونی ءَ پدا دیما انگریز ءِ گپ پشتا پش کپتا، آئی ءَ ما زوراں۔ تو انگریز ءَ را حکمرانی نیست، صرف پانگی ءَ یک قسمی ءَ، بلے ما زانن کہ اصلا و ہما ءَ۔ جی، جی۔ تو لہذا ادا ایشی ءَ وتی پدا مردم یارا پدا ہمے چیز دستا داتاں۔ پدا اے ڈیورانڈ لائن و، سوری، اے کستیں میک موہان لائن اور پدا گولڈ سمتھ لائن، اے دو تا کہ 1899 اور 1898 ءَ ہمے دوران ءَ اے بازیں دراج جت اے چنا ایران ءِ نیمگ ءِ سرحد ءَ سک دراج جت جوڑ بوگ ءَ۔ آ نیمگ ءَ زوت بو، آ کہ موہان کہ آ کہ استیں چہ ملک کوہ، ملک سیاہ، چہ ادا چنے تفتان ءِ نزدیک ءَ ہمدا شروع بی و تاکہ چمن ءَ رو۔ جی، جی۔ ایشی ءَ ایزیلی تو نوں ادا بلوچ ءَ را ادا بہر اش کو، ایشا کہ انگریز ءَ گوں افغانستان ءِ حصہ داتے، دومی نیمگا ایران ءَ را دا نہ حصہ، بلاہیں حصہ داتے۔ ایران ءَ را و سک چوئیں حصہ دا۔ نوں مسئلہ چی پشکا؟ مسئلہ نوں ایش ات کہ نوں انگریز حاکم ات، خان کہ استے آئی ماتحت ات۔ کمو سرپدی مارا گوادر ءِ بارے ءَ بدے گوں، تی باز وہد نہ گری۔ گوادر ءِ بارے ءَ کمو سرپدی بدے کہ گوادر ءِ بارے ءَ مختلفیں تھیوری آں ادا پیش بوگا ایں، بازیں گپاں جنگا ایں، کہ فرض کہ پاکستان ءِ کہ پنجاب ءِ نبشتہ کاراں دگہ وڑ نبشتہ کرتا، بلوچاں چہ ما اشکتا دگہ وڑ گوشاں، کسی اشی کہ پاکستان ءَ پدا شہ بلوچستان ءِ قبضہ چہ بعد گتک، بہا زرتا شہ مسقط ءَ۔ نوں تو چی مارا سرپدی بدے ہمے بارے کہ گوادر چون اور چہ پیم ایں و ہمے مسقط ءِ قصہ چی ہر چیزے؟ من گوشیں بلوچستان و عمان ءِ گپا من ترا نزانیں۔ جی، جی، ہو۔ بلوچستان و تو ادا یک دورے ءَ تاریخاں من کم کہ کاغذ من دستا ایں، پمیشا کہ من گو من تاریخاں رد مکنی، نہ، پرچہ کہ منی چنا تاریخانی ادا یک انگریز چن یک من شاپ ایشی ءَ را گوشیں کہ یک دورے ہنچیں آت کہ چنا مسقط ءِ بادشاہ ءَ را یک مردے ات، آ دزے ات، دزے نہ ات، آرا شپ ہست ات، آرا کستیں دز ہست ات، مطلب غلام داشتگ اتاں، غلامانی کاربار ایشی ءَ کو انگریز انگو ہندوستان ءَ چہ در ڈن ءَ۔ یورپ ءَ یا آننگ امریکہ ءَ ایشی ءَ کر۔ تو ایشرا زر باز ات، ایشی ءَ ہما اصلیں بادشاہ ءَ را، انگریز ءَ را، مسقط ءَ را عمان ءَ۔ چہ تخت ءَ در کو گلیں۔ ہاں، عمان ءَ را جت و گلیں۔ نام کستیں، ہاں، آرا جت و گلیں۔ اے تاریخ کستیں 1740 ات۔ جی، جی۔ 1740۔ 140 ءَ ہمے دوران ءَ اے واجہ نام ات ابو سعید، احمد ابو سعید۔ احمد ابو سعید، یا۔ ایشی کستیں ادا درستاں چہ حکمرانی ءَ ایشی ءَ اے جت واستاں مکران ءَ اور مکران ءَ آیانی سن ہمیش ات کہ تعلق ہست ات، چو کہ تو زان ئے، اے مکران ءَ، مطلب، اے ادا چون نشتاں؟ ایز اے پناہ نشتاں، خانگا بلوچستان ءِ سرکار ءَ یا وتی مرضی ترا تو نشتگ اتاں چو؟ آس مکران ءَ، مکران ءَ کہ سر بوت، ایشی سرداران ءَ گوشت کہ بھئی، منا خان کلات ءِ کرا ببرے کہ ما پناہ ءِ گرگ ءَ آستگوں شمئے کرا۔ ایشان ءَ ہم حال۔ تو ایشان زرت و مدد کرت و کمک کو خان کلات ءِ کرا بو۔ ٹھیک ہے؟ اودا کہ شو آئی ءَ حال احوال کو، ایشی ءَ گو کہ تو گڑا گوشی منا شما وتی جاگہ ءَ منا پناہ بدے و منا روزگار ہم نے، من اے درائیں چیز منی کہ شتا، تو بادشاہی، تو ہم بادشاہی ہے۔ تو ایشی ءَ گو کہ شر ایں گڑا گوادر تئی ایں، آئی ءِ ہرچی آمدنی ءَ کہ ہستیں، چہ ماہی ءَ، چہ زمین ءَ، آ تئی من ترا داتگ۔ ہاں، وت خرچ کن، وتی سر ءَ خرچ کن اور وتی انتظام ءَ بکن، لہذا آئی ءِ جا ہمے علاقہ کہ آئی ءَ داتاں، تننگی ہم مخلوق زانت کجام کجام۔ نوں اودا ادا یک دگہ یک مسئلہ پیدا بو کہ گچکی ناراض بوتاں۔ پجہ کہ گچکیانا یک بہرے ادا گوادر ءِ ہمے دہک وغیرہ کہ ایشانا ماہی ءِ رست یا دگہ ٹکے ہر چیزے کہ جرمانے ءَ چہ آنا رسے، تو ایشانی یک بہرے خانیگ ات، یک بہرے سئے بہر کہ استیں بلوچ ئیگ ات، یکے خانیگ ات۔ بلوچ مطلب گچکی ات، سوری۔ تو گچکی ءِ دوران اے کے بوتگ اے ٹیم ءَ سردار گچکیانی گچکی سرکردہ؟ گوادر ءِ حاکم ات۔ اچھا، گوادر حاکم بوتگ اے زمان۔ جی۔ مکران ات، مکران ءِ حاکم ات۔ جی، تو جی۔ گچکی گوادر ءِ حاکم ات یک ڈولے ءَ، لیکن تہا آیانی وتی ہمے کستریں نمائندہ اتاں۔ کار کو چنش گے ادا خان ءَ بخشت ایشرا۔ نوں کہ خان ءَ بخشت، خان ءَ گوں سک ایشانی ناراضگی بوت، باز گلہ و گلگ چونی بوت کہ آئی کہ اے مئے روزگار ات، تو مئے روزگار ءَ را دگرے ءَ دا، آرا کہ تو بخشے ترا دئیگی ءَ و شرط کن بدے۔ بلے گپ اش انت کہ چو ہم مہ بی۔ بہرحال ہرچی کہ بو خان ءَ دات، آ مرد ءَ قبضہ کو، آئی قبضہ کنگ ءَ رند کہ وقتے گوشت، چیزے وقت گوشت، آ پدا بادشاہ بوت۔ آ مرد ءَ را جت، اے دومی مرد پدا آ احمد ابو سعید کہ استن پدا بادشاہ بوت۔ اے کہ بادشاہ بو، نوں بادشاہ بو۔ نوں گوادر اشی یلہ۔ ہاں، بس آ گوادر یلہ نہ دا۔ انگہ نشتا۔ پدا، ہاں، نوں و نہیں، نوں و ذرا دیما تر نہ، ہما دوران کہ مطلب بادشاہ کہ بو بلے انگت گوادر نندگ دلمانگ ءَ۔ گوادر یلہ نہ دا، بلکہ دیمترا شت، پدا وتی مردم ادا داشتاں، پدا ادا وتی سپاہ چے گوشنتے کارندہ داشتاں، و پدا باقاعدہ ایشی ءَ سندھ گت، پدا ایشی ءَ جنگ بو گوں، پدا ایران ءَ، چہبار نزدیک نا، ایران ءَ گوں جنگ بو، ایشی ءَ کوشش کو چہبار ءَ گرگ ءَ ہم، چہبار ءَ را ہم برگ ءَ کوشش کو۔ ہمیں ابو سعید لشکر ءَ ایران ءَ گرگ ءَ کوشش کو، ہمیں کہ گوادر ءَ۔ بس چہبار۔ تو آئی ءَ بہرحال اودا آئی ءِ رئیگ و آیگ ءَ پدا بلوچ و حاکمی بلوچانی ات۔ جی۔ بلوچانی حاکمی ات کہ دلمانگ ات ایران ہم ایشی ءِ برگ ءَ۔ و ہمے ڈولا چم و چار ات و عاقبت ءَ کہ ادا اے کمزوری بو خان ءَ، خان ءَ کہ استیں آرا داتگ ات، آئی ءَ پدا وتی چن مضبوط کو، گڑا آئی چہبار نہ دات، چہبار ایران ءَ بو۔ چہبار ایران ءَ بو، گوادر ایشی داشت تاکہ 58 ءَ اگر منا یاد بی تو ایشرا ادا پاکستان ءَ گڑا بہا کو، آ مرد کمزور اتاں، آیانا زر نیست، نوں اے ڈولا کہ مروچی تو اش گندے، اے ڈولا زر پر ہاں وقتی ایشانی کرا زر نیست۔ تو ایشاں گڑا پدا پاکستان ءَ ہم ہما ڈپلومیٹک حوالے ہم باز زور جت و انٹرنیشنل قوتانی ہم یک جاگہ بوتن تو ایشاں گڑا کہیں پاکستان ءَ خان قلات ءَ را، خان قلات ءَ را نہ، مسقط ءَ را، و مسقط ءَ ایشرا کو بہا۔ تو ادا نوں اے زرگپتی کول گپے گا مروچیگیں گوادر کہ آرا گونے مارا پاکستان ءَ را، پاکستان ءَ بہا گپتا۔ یک گپے و ایش۔ بلے نوں گپ اش انت کہ ملک وت، ملک وت تئی۔ تئی ملک دگرے ءَ چہ دست ءَ بوتا، دزے ءَ برتا، پدا چرائی ءَ تو پدا دگرے ءَ بہا گپتا۔ واہند تو ہے نا، اصلی واہند بلوچ ہے، مطلب تئی گوشگ ءِ مطلب اش کہ اصلی واہند ملک بلوچ ہے۔ گوادر ہے۔ ملک تئی ہے۔